السلام علیکم، درستیں برات دوستاں سلام سر بہ بی۔ تو مرچی کہ مئے ویڈیو بنانے مقصد اش کہ اے جاگہ جو آپا وارتا کنڈ کتا، لہذا پد اے دیم پہ دیم اسکول ایں اور اے جاگہ بھی رش کش، چھٹی ٹیم بھی، عام ٹیم بھی، شما وقت گندے گوشگے ضرورت نہیں، جاگہ بھی رش۔ اللہ مکن گاڑی اچانک آ نیمگا چی در بے، اگاں بلیٹی تو ادا جانی و مالی نقصان بیت کن۔ انچو کہ فیس بک ءَ مارے سنگتی ءَ کمنٹس داتا کہ گلشن آباد سول سوسائٹی شما انی جد و جہد کنگا یا محنت کنگا علاقہ ءِ واسطہ، تو لہذا اے مسئلہ ہم حل کنے۔ تو ہمے سنگتاں یعنی مشورہ کتا و ٹھیکیدار صاحب گوں گپ جتا کہ لہذا مارا دو لوڈ سے لوڈ ہاک ادا لوٹی۔ تو شاباش ٹھیکیدار صاحب، ٹریکٹر الحمدللہ اتکگاں، اشی ادا کارا آیاں۔ تو اے جاگہ برائی ما کتا۔ تو ما منت وار ہمے سنگتے کہ سنگتا مارا کمنٹس داتا اے کار بارے ءَ۔ تو ما ہمے امیدا داریں ہر سنگت و براتی اچانک شما دیما کارے چیزے ات کہ ما انسانے بلکہ ما نظر انداز کو یا ما نئیت، شما مارا کمنٹس دئے، مارا اطلاع دئے، ما شما منت واریں۔ اللہ پاک شمارا سلامت بکن، سلامت باتے درستیں برات۔